خيرپورناٿن شاهه مان خبر ڏيندا هلون ته خيرپورناٿن شاهه ڀرسان ميلي ۾ فائرنگ دوران ٻه ڄڻا مارجي ويا جڏهن ته ٽي زخمي ٿي پيا. جڙيل شاهه جي ميلي ۾ ناقص حفاظتي انتظامن سبب راڳ جي هلندڙ پروگرام دوران هٿياربندن فائرنگ ڪئي جنهن جي نتيجي ۾ ڳوٺ مصري چانڊيو واسي الياس چانڊيو، سڪندر چانڊيو، ڀائٽيڙو، ارشد سومرو، رئوف سومرو، سعيد سومرو سميت پنج ڄڻا زخمي ٿي پيا جن کي اسپتال منتقل ڪيو ويو. زخمين مان ٽن ڄڻن الياس چانڊيو، سڪندر چانڊيو ۽ سعيد سومرو کي ڳڻتي جوڳي حالت هئڻ ڪري لاڙڪاڻي اسپتال منتقل ڪيو ويو جتي ٻه زخمي سڪندر چانڊيو ۽ سعيد سومرو دم ڏئي ڇڏيو. مقتول جا مڙهه اسپتال مان ضروري ڪارروائي بعد وارثن حوالي ڪيا ويا. ٻئي پاسي ميلي دوران پوليس جي حفاظتي ناقص انتظامن سبب پيش آيل واقعي بابت S H O Abbas Babur media کي موقف ڏيڻ کان انڪار ڪري ڇڏيو. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.